तेरी मेराज के तू लहो कलम तक पहुंचा, तेरी मेराज के तू लहो कलम तक पहुंचा, मेरी मेराज के मैं तेरे कदमों तक पहुंचा। वो चांद पे जाके लौट आया, इतनी सी अदा पे इतराया। वो चांद पे जाके लौट आया, इतनी सी अदा पे इतराया। वो अर्श मुअल्ला कुर्ब खुदा सिदरा की बुलंदी क्या जाने। हाज़रीन जुमा, बुज़ुर्गो, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द ऐं सना, वाखाण ऐं वॾाई, इबादत ऐं बंदगी, सना ऐं सहारा उन अल्लाह रब्बुल आलमीन लाइ करे लाइक़, ज़ेबा ऐं सज़ावार आहीं, जेको अल्लाह हमेशा खां आहे, हमेशा रहंदो। हुवल अव्वल वल आखिर वल ज़ाहिर वल बातिन। अल्लाह जी मुख़्तसर हम्द ऐं सना खां पोइ दुरूद ऐं सलाम जा फुल निशावर थिए तमाम अंबिया किराम अलैहिस्सलातु वस्सलाम मथे, ख़ासि करे आजा ऐं मुंहिंजा आख़िरी नबी हसनैन जा नाना साक़ी हौज़ कौसर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी ऐं पाक ज़ात मथे बेशुमार अनगिनत लातादाद दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। पिछले जुमे जे अंदरि पाण मेराज मथां ख़ुतबो सो हो, टाइम ओछो हो, एतिरे लाइ करे मौज़ू पूरो मुकमल न थियो। एतिरे लाइ करे अॼु इंशाअल्लाह जितां पाण मौज़ू छॾियो हो उतां चालू कंदासीं। इसरा ऐं मेराज, इहे ॿ शब्द आहिनि। क़ुरान मजीद में अल्लाह रब्बुल आलमीन मेराज जो ज़िक्र कयो, जहिड़ी तरह अल्लाह फरमाए थो सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिhi लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना। सुब्हान, सुब्हान जो जेको अखर हुयो ई ताज्जुब लाइ करे अचे थो। माण्हू खे कंहिं ॻाल्हि मथे ताज्जुब थिए, हैरानगी थी, तंहिं लाइ करे सुब्हान जो जेको अखर हुयो कॾहिं थी चवाइजे थो, जॾहिं को वस्तु पाण सुणो या ॾिसो, पाण खे हैरानी थिए न ताज्जुब थिए। त मेराज वारो जेको वाक़ियो हुयो, इन वाक़िए में जेकी पाण ॻाल्हि सुणंदासीं, इन ॻाल्हि मथे पाण खे ताज्जुब थींदो। अहिड़ो थी सघे थो हीअ ॻाल्हि पंहिंजे अक़ल खां परे हुए, पंहिंजे अक़ल में ॻाल्हि न अचे। त दीन अक़ल जो नालो न आहे, दीन में अक़ल पिणु आहे, पर अहिड़ो न आहे जेको ॻाल्हि पंहिंजे अक़ल में न वेहे, पंहिंजे दिमाग़ में न वेहे, उनखे पाण रिजेक्ट करे वञूं। पाण मोज़ा पहिरियूं था, मोज़ा इन मथे मसो करे जो हुकुम आहे, मोज़े मथे मसो करे जो हुकुम आहे। पंज नमाज़ूं मोज़े मथे मसो करे पढ़ी सघो था। मुक़ीम आहे जेको पंहिंजे ॻोठ में थियो आहे, आ हेर मसो करे ने मोज़ा पहिरियां, ने मोज़ा शर्त ई आहे जे मसो करे ने पहिरणा। ईअं न आहे जे पाण मोज़ा पहिरियां, पंहिंजो मसो न आहे ने मोज़ा पहिरियां ने मथां मसो कयूं, अहिड़ो न, बल्कि पहिरीं मसो ने वुज़ू कयूं, पुठियां मोज़ा पहिरियूं। हाणे दाख़िले तरीक़े जुमे जो ॾींहुं ॾियो, अॻीअ जी नमाज़ लाइ करे कंहिं मसो कयो, तंहिं मथां अञा मोज़ा पहिराए, त हाणे सामने अॻिले ॾींहुं अॻीअ सूदीअ जेकॾहिं मोज़ा नथो लाहे त हिन मथे ई मसो करे सघे थो। इंसान मुसाफ़िर आहे, पंहिंजे ॻोठ खां, पंहिंजे वतन खां लम्हो आहे, त सफ़र में अल्लाह जे नबी फरमाए 3 ॾींहं 3 राती ऐं मोज़े मथां मसो करे सघो था। त मसो पाण किथे कयूं था? फण मथे मथे। हालांकि अक़ल कहिड़ो चए थो जे इंसान जी गंदगी पग हेठि लॻे थी, हलंदो फिरंदो मोज़े से त इंसान जा गंदा मोज़ा तरीअ में थींदा। अक़ल चए थो मसो तरीअ मथे खपे, حضرت علي فرمائين ٿا جي عقل جو اسلام جو دارو مدار عقل مٿي ناهي. جيڪڏهن عقل مٿي هئي ته انسان جو عقل چئي ٿو تريء هيٺ مسو کپي پڳ هيٺ، پر اسلام پاڪي پڳ مٿي ڦڻ مٿي مسو ڪري جو پاڪي حڪم ڏنائين ته سبحان الذي. هي جيڪو اکر آهي تعجب لاء ڪري اچي ٿو. جي انسان کي تعجب ٿيندو جي ههڙيون ههڙيون ڳالهيون ٿينديون. هڪڙو آهي اسراء ٻيو آهي معراج، ٻه اکر آهن. اسراء چئبو آهي جي رات جي سفر کي بيت الحرام وٽان ڪيندي بيت المقدس سوڌي جيڪو الله جي نبي جو سفر هو ان سفر کي اسراء چئبو آهي. رات وارو سفر، معراج، بيت المقدس وٽان ڪيندي ستين آسمان سوڌي جيڪو نبيء جو سفر ٿيو ان کي معراج چواجي. اسراء معراج ٻوء الڳ ٿي. ته الله جي نبي عليه الصلوة والسلام معراج مٿي وڃي ٿا. معراج مٿي وڃي ڪري انبياء ڪرام سين ملاقات ٿي ٿي پهلي آسمان مٿي حضرت آدم سين. ٻئي آسمان مٿي حضرت عيسيٰ عليه السلام ۽ هارون سين ملاقات ٿئي ٿي. ٽئين آسمان مٿي حضرت يوسف سين ملاقات ٿئي ٿي، دعا سلام ٿئي ٿي، خيريت پڇائين ٿا. چوٿين آسمان مٿي حضرت ادريس سين ملاقات ٿئي ٿي. پنجين آسمان مٿي حضرت هارون سين ملاقات ٿئي ٿي. ڇٺين آسمان مٿي حضرت موسيٰ سين ۽ ستين آسمان مٿي ابراهيم عليه السلام سين ملاقات ٿئي ٿي. انبياء ڪرام سي الله جا نبي عليه الصلوة والسلام سلام ۽ ڪلام ڪيئين ٿا، نبين سي الله جا نبي عليه الصلوة والسلام ملاقات ڪيئين ٿا، يعني انبياء ڪرام سي ملاقات جو شرف الله رب العالمين بخشي. ملا صاحب پنڊ جي شهر جي اندر عيج جيڪو انبياء ڪرام سي ملاقات ٿئي ٿي الله جي نبي عليه الصلوة والسلام ان جو ذڪر پنڊ جي شهر ۾ ملا صاحب فرمايائون جي ٿي سندي جبريل جاني اڀ ستين تا انتها سو رسيو سيد سچا جت آهي سدرة المنتها ٿي سندي جبريل جاني اڀ ستين تي انتها سو رسيو سيد سچا جت آهي سدرة المنتها پوء قدمن هيٺ ڪرسي ڪئي بهادر بي بها حمد ڪيا ٿئي تن هزار اي ڀلا آئين ڀلين. مڙئي نبين چئون، جيڪو پڻ آسمان تي ٻليا اي ڀلا آء ڀلي، ڀلي آوين، مرحبا وي، توکي welcome V. تون مليو جائز جتيء سان پاڪ ڪرسيء تي قريب، مرتبا هيڏا محمد تون ڏنا مالڪ مجيب. پوء عزت ساڻ آئين عرش تان عربي عجيب، ات بٿيا نوري نظارا اي ڀلا آئين ڀلين. عرش کان عربي لنگهي او ڏور سين آگي علام، ڪرم قادر جا مڃي ڪامل شڪر جا ڪئي ڪلام، پاڻ صاحب سيدا تون تي صحيح واريو سلام، ٿيو چوڻ پرور جو پارا اي ڀلا آئين ڀلي. مرحبا محبوب مرسل مون محبت ساڻ مرحبا. مرحبا محبوب مرسل مون محبت ساڻ تون. ٻڌ خير خير ٻڌ خبر خير البشر ڪل خلقيم ڪل خلق خلقيم ڪاڻ تو. هاشمي هر دو سرا جو حڪم بخشيم هاڻ تون. تخت لائق هي تمهارا اي ڀلا آئين ڀلين. مرحبا آئين محمد ماڳ مسند ڪر ميان. خلق تنهنجو خلق ۾ خوش خوب ڏس خوش خوش ٿيان. خلق تنهنجو خلق ۾ خوش خوب ڏسيو خوش ٿيان. موڪليم تون ڏي ملڪ تان ملڪ مڙئي تون ڏيان. پير پائي وي پيارا اي ڀلا آء ڀلي. هن طرح اسرار سوئي پر نه او آواز سان رات ۾ وين رات ۾ رزاق رازق کان موٽين راز سان رات ۾ وين رات ۾ رزاق کان موٽين راز سان. موٽندي سيد سوئي سڀڪا هندا سڏ ساز سان، وي قريشي قرب وارا اي ڀلا آء ڀلي. پوء الله جي نبي جي تمام انبياء ڪرام جيڪو ستين آسمان مٿي يا ڇٺين تي انهي نبين سين ملاقات ٿئي. پوء الله جي نبي کي کير ۽ شراب پيش ڪري ۾ اچي ٿو. کير ۽ شراب پيش ڪري ۾ اچي ٿو. الله جا نبي شراب نه ٿا ڳنهن، کير ڳنهي ڳنهن ٿا. کير. جبريل چين ٿا الله جي نبي آن فطرت کي پسند ڪيان، جيڪڏهن شراب ڳنهي ڳڙي وي ته تنهنجي امت گمراهه ٿي وئي هوندي. شراب ڳنهي ڳڙي وي ته تنهنجي امت گمراهه ٿي وئي هوندي. پوء الله جي نبيء کي هڪڙي خوشبو اچي ٿي، بهترين خوشبو. الله جي نبي جبريل کي پڇين ٿا چي هي خوشبو ڪهڙي جي آهي، سگنڌ؟ حضرت جبريل الله جي نبي کي چين ٿا هي فرعون جي نوڪرانين ۽ ان جي معصوم ٻچين جي خوشبو آهي. مسند احمد جي حديث آهي. الله جي نبي چيو ته انهي جو واقعو ڪهڙو آهي؟ هيڏو انهي جو مان ۽ مرتبو جي ستين آسمان مٿي انهي جي الله جي نبي کي خوشبو اچي رهي آهي. جبريل چئي ٿو هڪڙي ڀيرا فرعون جي نوڪراني فرعون جي ڌيء کي ڏنڊيء ڏنديو ڏني پئي. مسند احمد جي حديث آهي. ڏنديو ڏيندي ڏيندي ڏنديو ڇڻي پئي ٿو پٽ تي. جر ڏنديو ڇڻي پئي ٿو تر اهو نوڪراني بسم الله چئي ڪري ني اهو ڏنديو مٿي کڻي ٿي. معلوم ٿيو ته ڪو وستو ڇڻي پئي ته بسم الله چئي ني کڻڻي کپي. اڄ ڪو پنهنجي وستو ڇڻي پئي ڪا ٿڏ لڳي ته پنهنجي زبان ۾ ڪهڙا اکر نڪرن، ڪارو منهن ٿئي. ڪهڙا طرح طرح جا الفاظ پان پنهنجي زبان مان ڪڍون ٿا، حالانڪه بسم الله چوڻ کپي. جڏهن ان لونڊيء بسم الله چئي، فرعون جي ڌيء هڪڙو عجيب اکر سڻي چئي، بسم الله ڪرو، شروع الله رب العالمين جي نالي سي. فرعون جي ڌيء سمجهئي جي نوڪراني منهنجي پيء جو نالو ڳنهي رهي آهي. فرعون وقال انا ربڪم الاعليٰ جو دعوو ڪيندو هو. فرعون پڻ کي رب سڏائيندو هو، انا ربڪم الاعليٰ آئون وڏو رب آهيان. ڌيء سمجهئي جي منهنجي پيء جي باري ۾ چئي. پڇين جي هن بسم الله سي تنهنجو مراد ڪهڙو آهي؟ هي ڪنهن کي رب سمجهين ٿي؟ منهنجي پيء کي؟ نوڪراني چين جيڪو تنهنجي پيء جو رب آهي، جيڪو تنهنجو رب آهي، جيڪو منهنجو رب آهي، اهو ستين آسمان مٿي آهي. ان وقت مڙئي فرعون کي رب سمجهندا هئا. فرعون جي ڌيء چئي ٿي، آئون منهنجي پيء وٽ تنهنجي شڪايت ڪئي نيان. چي، بيشڪ شڪايت ڪري جو توکي حق آهي. ڌيء فرعون وٽ اچي ٿي، چئي ٿي، تنهنجي نوڪراني تو سوا ٻئي کي رب سمجهي ٿي، جيڪو موسيٰ جو رب آهي. فرعون دربار ۾ نوڪراني کي ڪوٺائين. پڇي ٿو، اليس لڪ ربا ربا غيري، ڪو مون سوا تنهنجو ٻيو ڪو رب آهي؟ نوڪراني فرعون جي اکين ۾ اکيون وجهي ڪري چئي ٿي، فرعون! جيڪو ستين آسمان مٿي رب مستوي آهي، اهو تنهنجو پڻ رب آهي ۽ منهنجو پڻ رب آهي. تون رب ناهين. تنهنجي ربوبيت جا کوٽا دعويٰ آهين. تون انسان آهين، تون الله جي مخلوق آهين، تون رب نٿو ٿي سگهين. فرعون ظالم هو. ڪهڙو ظالم؟ يذبحون ابناءڪم ويستحيون نساءڪم بني اسرائيل جا جيترا معصوم ٻچا پيدا ٿيندا هئا، مڙئي کي ڪنوارائي وجهندو هو، مڙئي کي ذبح ڪري وجهندو هو، عورتن کي ڇڏي ڏيندو هو. ايترو ظالم بادشاهه. ان ظالم بادشاهه سامهون حق ڳالهه چوڻي، ان کي رب نه سمجهڻو ئي ايمان وارن جو ڪم آهي. فرعون چين، توکي خبر آهي تنهنجو انجام ڪهڙو ٿيندو؟ فرعون کي نوڪراني چئي ٿي، نوڪراني چئي ٿي، فرعون منهنجي انجام جي نه، تون تنهنجي انجام جي فڪر ڪر. تنهنجو ڪهڙو انجام ٿئي وارو آهي؟ فرعون چين، تنهنجا هي جيڪو معصوم چار پنج ٻچا رهيا، هن کي نه توکي اسان ٽانڊي ۾ وجهي ڇڏينداسين. ته بيشڪ ٽانڊي ۾ وجهو تنهن ڀلين، ڦاسيء ۽ سوليء مٿي چڙهائين تنهن ڀلين، هن دل جي اندر ايمان اچي چڪو آهي، هاڻي ايمان تون ڪڍي نٿو سگهين. منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، ايمان الله رب العالمين جي طرف کان مڻيا وڏي دولت آهي. دنيا جون مڙئي دولتون هڪڙي طرف، ايمان جي دولت هڪڙي طرف. هو ايمان جي دولت پان کي ملئي آهي، ان کي سنڀاليو. ان جي حفاظت ڪيو. ٽانڊو ٻاري ۾ اچي ٿو. معصوم معصوم ننڍي ٻچن کي ان ٽانڊي جي اندر ڦڳائي ۾ اچي ٿو. اولاد وارا آهيو مڙئي. اولاد کي ٻرو اچي وڃي ته مائٽ کي پڻ ٻرو اچي وڃي ٿو. اولاد تڪليف ۾ مائٽ سڄي رات نٿو سمهي سگهي. اڄ انسان اولاد لاء برو نٿو ڪري. نه حلال نهاري ٿو نه حرام نهاري ٿو. سڄو ڏينهن اولاد لاء ڪري محنت ڪري ٿو. ايتري محبت ويندي اولاد سان. پر هيء پڻ ڪنهن جي اولاد آهي نه. معصوم معصوم ٻچن کي ٽانڊي جي اندر ڦڳائي ۾ اچي ٿو. جڏهن ڇيلو ٻچو، جيڪو ماء جي ڌاوڻ مٿي هو، ان جو جڏهن وارو اچي ٿو، ماء ٿورو پٺي هٽي وڃي ٿي. جهجهڪ محسوس ڪري ٿي. معصوم ٻچو هوندو، ان سين مائتر کي پڻ وڌاري محبت هوندي. ۽ قرآن مجيد ۾ جتي الله رب العالمين قيامت جو ذڪر ڪئين، يا ايها الناس اتقوا ربڪم ان زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سڪارا وما هم بسڪارا ولڪن عذاب الله شديد جتي قرآن مجيد ۾ سورة حج ۾ الله رب العالمين قيامت جو ذڪر ڪئين اتي معصوم ٻچي جو پڻ ذڪر ڪئين جي جڏهن قيامت جو زلزلو اچي ايندو اهو ماء جنهن جي ماء جي ڌاوڻي مٿي معصوم ٻچا هوندا ماء انهي کي ڦڳائي ڀڄي ويندي. الله هن معصوم ٻچي جي مثال ڏني جي مائٽ کي مڻيا ننڍو پتر رهي ٿو ڪه ڇوڪري رهي ان سين وڌاري لاڳ ۽ پيار ۽ لاڏ هوندو آهي. ان ماء جي هنج ۾ جيڪو معصوم ٻچو هو جڏهن ان جو وارو اچي ٿو ماء کي ٿوري ڊپ پيدا ٿيو الله ان ٻچي کي زبان ڏئي ٿو. چوندي ماء فرعون جي ٽانڊي نون ڊڄ نه. هي دنيا جو ٽانڊو ان جي ڪي پڻ ويلي وقار ناهي. هي دنيا جو ٽانڊو جهنم جي باهه کان هلڪو آهي. ان ماء ۽ پتر ٻنهي کي فرعون جا ڪارندا، فرعون جا نوڪر ان ٽانڊي ۾ ڦٽائي وجهائي ٿا. الله جي نبي کي حضرت جبريل چئي ٿو، هي انهي معصوم ٻچن جو ۽ انهي عورت جي خوشبو آهي. اڄ پاڻ اسلام لاء ڪري ڪوڙو ڪيو آهي. ٻيو ته ٺهيو ٻيون پاڻ قربانيون ڪيون نه ڪي پڻ ناهي ڏنيون پنج ٽائيم پاڻ وٽ نماز نٿي پڙهائجي. ٻيون قرباني کي ڇڏيو آهي. جنهن مورا جنهن معراج جي موقعي مٿي الله جي نبي کي مڻيا وڏو تحفو جيڪو الله ڏنو آهي نماز جو. نماز جو تحفو. ٻيو سوره بقره جون ڇهليون آيتون. ٽي تحفا الله جي نبي کي مليا هئا، معراج جي موقعي مٿي نماز ۽ نياريو، زڪوات جو حڪم زمين مٿي لاڳو ٿيو، حج جو حڪم زمين مٿي جبرئيل آيو لاڳو ڪئين. جيترا پڻ اسلام جي اندر عمل ۽ اي مڙئي زمين مٿي لاڳو ٿيا. نماز اسلام جي اهو عبادت آهي جيڪو ست آسمان مٿي الله جي رسول کي ڪوٺائي ڪري الله هي تحفو ڏني آهي. ڪيتري وڏي فضيلت واري نماز آهي. ان نماز کان اڄ پاڻ مسلمان غافل آهيون. جيڪو پڙهيا به انهي ڇڏي ڏنو. هڪڙا ته نٿا پڙهائين ته هو نٿا پڙهائين. جيڪو ماڻهو پڙهندا هئا جيڪو نوجوان ڪنٽينيو آيا پي پڙهيا پي انهي کي پڻ اهڙي لت لڳي جي نماز ڇڏي ڏنو. نماز ڪو راند ناهي جي کپي ته پڙهو نه کپي ته ڇڏي ڏيون. واعبد ربک حتي ياتيک اليقين قرآن مجيد ۾ الله رب العالمين الله جي رسول کي چئي رهيو آهي جي منهنجا پيغمبر جنهن سودي آ جي جسم ۾ ساهه موجود آهي تنهن سودي آ کي نماز معاف ناهي پڙهڻي آهي. ائين ناهي جي بيماري آوئي تر نماز پڙهياسين، ڏک آيو تر الله الله ڪيو، پوء ڏک دور ٿي ويو، بيماريون دور ٿي ويون تر الله کي ڀلي وياسين. ته الله کي نماز پڙهي جي توفيق ڏني ته اقيموا الصلاة نماز کي قائم ڪيو، پڙهو، پن جو ڪاروبار پڻ ڪيو، پن جو ڌنڌو پڻ ڪيو، رجال لا تلهيهم تجارة ولا بيع. الله چئي ٿو منهنجا نيڪ بندا اهو آهين جيڪو تجارت پڻ ڪيئين ٿا، بزنس پڻ ڪيئين ٿا، ڌنڌو پڻ ڪيئين ٿا ۽ ان جي گڏوگڏ الله جي عبادت پڻ ڪيئين ٿا. انهي جو ويپار، انهي جي تجارت نماز ۾ آڙي نٿي اچي، نماز ۾ آڏي نٿي اچي. اڄ پان کي پنهنجو ڌنڌو نماز کان دور ڪري وڌي. اڄ دنيا پان کي الله جي عبادت کان دور ڪري وڌي. ته الله جي رسول کي معراج جي موقعي مٿي جيڪو تحفو مليو نماز جو تريون تحفو، الله رب العالمين فرمايو منهنجا نبي آن جي امت وارا جنهن سودي شرڪ نه ڪيندا. الله رب العالمين فرمائي جنهن شرڪ نه ڪيو هوندو منهنجي ساٿي، الله رب العالمين الله جي رسول کي فرمائي انهي کي آئون معاف ڪري وجهندس. شرڪ واري کي ڪڏهن الله معاف ڪين ڪيندو. هن دنيا جو مڙيان وڏو ظلم شرڪ آهي ۽ مڙيان وڏي نيڪي هن دنيا جي توحيد آهي. پوء الله جي نبيء کي جنت جا نظارا ڪري ميا ويا، جهنم جا نظارا الله جي نبيء ڪيائين، جهنم کي ڏٺائين، جهنميء کي جيڪو جهنم ۾ عذاب ٿيو ٿي اهو پڻ الله جي نبيء کي ڏيکاري ۾ آيو. جهنم جو چوڪيدار مالڪ، داروغا، الله جي نبي ان جي آڙ تي مٽيا. الله جي نبيء داروغا جيڪو جهنم جو جنهن جو نالو مالڪ آهي. الله جي نبيء چيو مون ڏٺو ته هن جي چهري مٿي کل نه هئي، هن جي چهري مٿان کل غائب ٿي وئي. الله. جنهن ڏينهن وٽان الله رب العالمين هن کي جهنم جو چوڪيدار بنائي، ان ڏينهن وٽان ان مالڪ فرشتي جي چهري مٿان کل غائب ٿي وئي آهي. لو تعلمون ما اعلم لضحڪتم قليلا ولبڪيتم ڪثيرا وما تلذذتم بالنساء علي الفرشات الله جي نبي فرمايو جيڪو آئون ڄاڻان ٿو آخرت جي حوالي سين الله جيڪو مون کي علم ڏني جيڪڏهن آن کي خبر پئي وڃي ته آن جي چهري مٿان کل غائب ٿي ويندي. جيڪڏهن اوهان کي حقيقت ۾ احساس ٿئي، اڄ احساس مري ويو آهي، احساس ناهي. جيڪڏهن انسان کي احساس هئي آخرت جو، جهنم جو ڊپ هئي ته انسان جي چهري مٿي کل غائب ٿي وڃي. الله جي نبي فرمائي، آئين آجي وڇاڻي کي ڇڏي ڏيو، آئين آجي گهر واري سي لذت حاصل ڪرڻ ڇڏي ڏيو، جنگل ۾ ڀڄي وڃو، اتي جي الله وٽ ۽ توبه ڪيو پيا، جيڪڏهن حقيقت ۾ اوهان کي جهنم جو احساس ٿئي. پوء الله جا نبي معراج ڪري ني پاڇا مڪي وري اچين ته رات جي هڪڙي حصي ۾، سڄي رات ۾ نه، هاڻي سمجهي گهنو رات 8 ڪلاڪي جي رات ٿئي ٿي، 8 ڪلاڪي جي رات ته 2 ڪلاڪ ڪي 4 ڪلاڪي ۾ ستين آسماني جو سفر، بيت الحرام وٽان ڪيندي بيت المقدس جو سفر هي الله جي نبي 3 4 ڪلاڪي ۾ ڪري ني پاڇا وري آيا. توهان کي خبر آهي هڪڙي آسمان وٽان ڪئيندي ٻئي آسمان سڌيء جو سفر ڪيترو لڳي؟ 500 ورهيه ماڻهو کي لڳي 500 ورهيه. هي الله جي قدرت نياريو آهي. ان مٿي پاڻ کي ايمان کڻڻو آهي. سبحان الله ايتري لاء چيائين سبحان الذي بابرڪت آهي اهو ذات. انسان کي تعجب ٿئي ني مڪي جي مشرڪين کي تعجب ٿيو. ابو جهل کي جڏهن الله جي نبيء چيائين الله مون کي رات معراج ڪرائي، آئون مسجد حرام وٽان وٺي ڪري بيت المقدس ويس ته ابو جهل الله جي نبيء کي سوال ڪيائين جي بيت المقدس جيڪو مسجد اقصيٰ رهي ان جون ٻاريون ڪيتريون هيون، دروازا ڪيترا ۽ گهرلائي نياريا ويا هئا مڪي جا جيڪو مشرڪ هئا. ها مڪي وٽان ڪئيندي بيت المقدس جو سفر جيڪو ان وقت ماڻهو ڪئيندا هئا 40 ڏينهن لڳندا هئا پٺين مٿي ۽ گهوڙي مٿي 40 ڏينهن لڳندا هئا. الله جي نبي فرمايو مڪي وارن مون کي پڇيو جي بيت المقدس سائين ڏسي آيا آهيو ته ٻاريون دروازا مسجد اقصيٰ جون ڪيتريون هيون؟ الله جي نبي فرمايو اموڪ چيزون آئون ڀلي ويو هوس. هي حديث آهي. مون کي ياد نه پيا ويون. الله مون سامهون بيت المقدس ڪري وڌي. سبحان الله. مڪي وارا پڇندي ويا پي الله جي نبي فرمايا آئون نياري نه انهي کي جواب ڏيندي ويوس پي. بيت المقدس بلڪل الله جي نبي فرمايا الله منهنجي اکين سامهون منهنجي نظرين سامهون ڪري وڌي. ابو جهل ڊائريڪٽ ڀڄي ني ابوبڪر وٽ وڃي ٿو. چئي ٿو ابوبڪر جيڪڏهن ڪو انسان هي دعوو ڪري جي هڪڙي رات ۾ مسجد حرام تان وٺي ڪري بيت المقدس پوء بيت المقدس وٽان وٺي ڪري ستين آسمان جو سفر ڪري ني هڪڙي جي رات ۾ پاڇو وري اچي ته ابوبڪر اتي موجود نه هو. ابو جهل کي ابوبڪر چيائين جي هي ڳالهه ڪير ڪري ٿو ته جنهن کي اوهين نبي چئو ٿا، جنهن کي اوهين رسول چئو ٿا، جنهن مٿي اوهين ايمان گهني آيا آهيو، اهو هي ڳالهه ڪري ٿو. ابوبڪر چئي ٿو جيڪڏهن منهنجو سهڻو نبي چئي ٿو ته منهنجو نبي سچو آهي. اڃا الله جي نبي ابوبڪر کي چيائين ناهي. هي ايمان آهي، ايمان. الله جي رسول مٿي ايمان ڏياريو ابوبڪر جو. جي ابوبڪر چيائين جيڪڏهن منهنجي رسول جو دعوو آهي ته منهنجو رسول سچو آهي. ابو جهل چئي ٿو ابوبڪر عقل مڃي ٿي جي هڪڙو انسان هڪڙي رات ۾ ستين آسمانن جو سفر ڪري اچي، ابوبڪر چئي عقل مڃي ڪه نه مڃي ابوبڪر جو ايمان مڃي ٿو جي الله جو نبي سچو آهي. ابوبڪر جو ايمان مڃي ٿو جي الله جي نبي عليه الصلوة والسلام سچو آهي، تير ابوبڪر کي صديق جو لقب مليو. ايمان جي جڏهن ڳالهه آوئي ته هڪڙو ٻه واقعو اڃا سڻندا هلون جي صحابه جو الله جي نبي مٿي ايمان ڪيترو هو. هڪڙي ڀيرا الله جي نبي هڪڙي يهودي سي گهوڙي جو سودو ڪئين. ڳالهه ٿي وئي. الله جي نبي چئين گهرين هل آئون توکي پئسا ڏئي ڏيندس. هي يهودي پٺيان گهوڙو پاڏيني آيو پئي. الله جي نبيء کي ان يهوديء کي وچ ۾ ٻيو گراهڪ ملي ويو. تر الله جي نبيء کي چيائين، گهوڙو ڳرڻو آهي ته ڳرڻو، نه ته آئون هن کي ڏيان ٿو. الله جي نبيء چيو، پنهنجي ڳالهه ٿي وئي آهي، سودو ٿي ويو آهي، بس گهر هلو، آئون کي آئون پئسا ڏئي ڏيندس. ان يهوديء گهوڙو چيائين، آئون سودو مون سين ناهي ڪيان. پنهنجو سودو به ناهي ٿيو. جيڪڏهن سودو ٿيو آهي ته گواهه پيش ڪيو. ان جو گواهه ڪير آهي؟ حضرت خزيمه بن ثابت رضي الله تعالٰي عنه اتي اڀو هو. چي يهودي آئون گواهي ڏيان ٿو جي الله جي نبيء تو سين سودو ڪيو. حالانڪه موجود نه هو. آئون گواهي ڏيان ٿو جي الله جي رسول صلي الله عليه وسلم تو سين سودو ڪيو. پٺيان الله جي نبيء فرمايو، خزيمه تون ته اتي حاضر نه هئين. خزيمه چيو، الله جي نبي آن زندگيء ۾ ڪڏهن آئين زبان مان ڪوڙ پڇي نٿا سگهو. آن جي زبان ۾ جانو ڪڏهن ڪوڙ نڪري نٿو سگهي. تير الله جي نبيء خزيمه کي چيائين، جتي ٻي گواهي جي ضرورت پوندي اتي تو هڪڙي جي گواهي ڪافي ٿي ويندي. سبحان الله. الله جي نبي لقب ڏني، جي خزيمه تون مون مٿي اهڙو ايمان آهي تنهنجو، جتي ٻه گواهين جي ضرورت پوندي اتي تو هڪڙي جي گواهي ڪافي هوندي. الله جي نبي حضرت علي کي چيائين هڪڙي عورت مڪي خط کڻي ني وڃي پئي، وڃو ان کي پڪڙي اچو. حضرت علي ني حضرت زبير وڃين ٿا ان عورت وٽ. ان عورت کي رسين ٿا ۽ چين ٿا تو وٽ هڪڙو خط آهي، جاسوسيء وارو خط. هي خط ڪهڙو هو؟ حضرت حاطب بن ابي بلتع، الله جي نبيء جو هڪڙو صحابي آهي ۽ بدري صحابي آهي. ان مڪي واري کي خط لکي وين جي الله جو نبي آمد تي حملو ڪري وارو آهي. ڪوري لاء لکي وين؟ حاطب بن ابي بلتع جو پريوار مڪي ۾ هو، ايتري لاء لکي وين ته هي منهنجي پريوار جي حفاظت ڪيائين مڪي وارا، تنهن لاء ڪري الله جي نبيء جو هڪڙو راز فاش ڪري وڌائين. الله جي نبيء فرمايو، هي خط هڪڙي عورت کڻي ني وڃي پئي. حضرت علي ان عورت کي رسين ٿا، چين ٿا، خط ڏي جيڪو تو وٽ آهي. چي، مون وٽ ڪو خط ناهي. علي چين، اسان کي ان هستي هلائي جيڪو هستي ڪڏهن ڪوڙ نٿا ڪڇي سگهي. خط ته تو وٽ آهي. پوء ان عورت پنڊ جي ڪپڙي ۾ جانو لئه ۾ جانو خط ڪڍي ڪري حضرت علي رضي الله تعالٰي عنه کي ڏني. اهو صحابه جو الله جي نبي مٿي ايمان. ته منهنجا عزيز دوستو ۽ نوجوان ساٿيو ان رسول مٿي پاڪ ايمان ڏني ڏنو آهي. ان رسول مٿي اهڙو ايمان ڏنو فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا الله چئي ٿو اهڙو ايمان ڏني اچو جهڙو ايمان صحابه جو ايمان هو تائين هدايت وارا ٿي ويندا. اڄ جو مسلمان ايمان جا سودا دنيا جي چند ٽڪي ۾ ڪري ويو آهي. اهي آهي پنهنجو ايمان. مون وٽ ٽائيم ناهي نه ڪا صحابه جي ايمان جا ڪي واقعا سڻايان. جو انهي سامهون دنيا پيش ڪري ويا هئي، دنيا جي لالچون ڏني ويا هيون، اڄ ٿوري دنيا جي لالچ لاء ڪري پاڻ پنهنجي ايمان جو سودو ڪري وڃون ٿا. ايمان ڪو ايتري آسان چيز ناهي. الله رب العالمين وٽ دعا آهي جيڪي چيو جيڪي سو هن مٿي الله پاڻ سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله هن معراج جي واقعي ۾ جانو پاڻ کي عبرتون حاصل ڪرڻ جي توفيق عطا فرمائي. جيڪي پڻ سو ان سڻي مٿي الله پاڻ کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. جيڪو بيمار آهين الله انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. جيڪو دوا دواخاني جي اندر ايڊمٽ ۽ داخل آهين الله انهي جي دوائي ۾ شفا عطا فرمائي. الله عالم اسلام جي مسلمان جي حفاظت عطا فرمائي. الله جيڪو مرد مسلمان. ۽ عورتون ايمان جي حالت ۾ الله کي پيارا ٿي چڪا آهن الله انهن جي مغفرت عطا فرمائي الله جيسو ديپا کي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي موت اچي ته ڪلمه شهادت جي حالت ۾ موت اچي آمين ثم آمين وما توفيقي الا بالله السلام عليڪم.